معلتاو نتقملو تراز مسلنا جناها عدمنا نمنوحن طعنا لبنا نمحلاون زحجز أزو حيان سوبر فود أو نوصل كف كزانا كنزلو تفلتو إذا مجبزي واجو تحت كونت هونوول أو وش تحزو وزلو تغمجنا بملي ناسو صريو لومي بزعاب بالونغا ويرم عوي عتر عسرت أزين زجرمو طعنا وطغمتات كنرينا نازوم طغمتات كابتم قلل تجمرنا كساتهم عميقون زجر من مسترات درجة بدرجة كنوردينا لذي channel حدش تنتهونكم دكتور ماينا يبال نابت زرزر كلمة متاونا جنا حانتنا حق حتك حدكم نسوهم مبزحتو الجزاء باللونغا وين نفرو باللونغا اتمقبلو مع عسيو بجزاء أرسي كم ماشي ويس أمونغو مونغو حجي أب كومنت صحفكم أفلتوني أنا دما بلسهم كمبوية جناها باللونغا نقول لسب معارن تقام يكونن قال سبات باللونغا خمجوا خلو نخبت حسرت دم هم أول نهوت أو حدا جاز تدنجت إن حدا جا زقالعو سلامنتايو ملسو أمو داتات فيديو نتا عسرين زعابيت تغمي مصر أنا كنرؤوينا كيام لتكو زاقرمو تعنا وتغمتات باللونغا قداماي نتعنا دم زهبو حيال دقا باللونغا نفرات كيحتو وايتات دم أدليت زخون أيرون ويد مبرت هم أول فوليتن ببزح يركبوه أيرون أكسجين أبدنا خزاور كحجز خلو فوليت دما طبيعت كيحتو وايتات دم كفتور بمقبار نستوصون عينتات حزرة دم يكلاخل بالونغا بغض من مقاب بفلاي مستون فيتامين سي زلو مقبتات أو واحد هاكورسات خلو دخامن من الكاين حفشاو نقحة أكن موساخن يحجز كالاي سرح نقول النقحة عمرون يدقف بالونغا إلدو باستا وهالة فترة وهدت حيزوالو سابنتنا نزو هدت زي نتبقسو نتخرت خام أول سمعتنا من متتعنن الحقس دوبامين استهوالة ناي نرف ملأخت أم حلالة في المفرق يتكاملو يو إذا بحرزي نبالونغا قاب كالو ترامرتات فولي يقابرو مغنياتو بما تنكوس تدخلو ميزان ملأخت أم حلالة في نرفن نقحة أمورن بقتا سلازي دقفيو سالساي صوري منجي نايا حملت بروتين بالونغا نتسقنا جواداتاتن نمحداز حبره هواساتن نمكل خال حمامن زحقز حيال منج بروتين يو كاب بالونغا زركو بروتين كابتو مستتصارو كاربوهيدرات نلعلي بزحالة منقد سلاز تحان قوامي زخونا ناي حيل درجة كله يحقز هم أول تدقاقا من يتمي السمعيت يبودل رابعاي محوا مقبن ميزان معنتاني يدقف بالونغا سرعاته قليل قلقل نهلو زقبرن طعي كاو معنتا زحلو ناي فايبر موهلال اللو فايبر أم معنتا زلو تقنت البكتيرياتات بممقاب نمحوا مقبي نممتان نترى نقرات هم أول نعاوم مكلغها الحمام سابنت ببقيزو يمحيشو حمشاي متن شكور دم نمرقا يحكز بالونغا أبسامنتنا أزو بالزحالة مسرحن محوا نقبيو إذا مالت دما مستمقبنايو متن شكور دم بدنقة تحتيلو كب كيبل كيزاوع يكلاخل أو وش تزلو لعل فايبرن بروتينن بستحلالق كربوهيدرات وهدت سرح إنسولين يكالاتفو بفلاي ملو معالتي قد سأل زخونا استماعات أنا حايل نخركب نزدالو سابات هم أول نحمام شكور نمكل خالن نمكوتار نزدالو أزو تمرات مقبيو شالشاي تعنا لبن زور دمن النغاق أزي تراز مسل بالونغا لنبنا عاوي والتايو طعي تقدم نمهلاون سراح تنفات دم نمكلت أفن زحقوزنا كم بوتاشيم ماغنيجيم هم أول سرا أوكسايد بلوع المتن حيزوالو كابز بتوسخي أو وش تزلو زمكس فايبر أب دمنا زلو وداي كوليسترول ويدما LDL بمقلاين موادرتي بلون إذا دما حدا قانا يلب دخامن وقعن بخبيت يقدلو شابعاي كبدة سبنت بتفترة من قدين مقوصار كبدة المنكاي جدن بتميت كتساقيو بالخمن بالون قواز تحاوص المقبتات أزيوم زعقوبون ننوح ساعتات ناي تسقاب سمعت ناي مهاب بهران لوم أو وش تزلو ناي فايبرن بروتينن تمرت أمورو ناي تميت ملكت كالتفو كي يسدد يقبر إذا دما بزي زخونة تبكي ناي كالوري دارت كاب عقند العالم مقابن زي يدلي ناي مونغو مماشين بعلو كنكي حقزكم
ሻምናይ አድሌት ቫይታሚናትን ማዕድናትን ይቀርብ ዕድሜና እናደፈአ ምስ ከደ ሰብነትና ፍሉይ እንክብካቤ ይደሊ እዩ ባለንጓ ንስራሕ ነርቭ ንምዝንጋዕ ጨዋዳታት ንጥንካረ ዓጽምን ንቁልጡፍ ሜታቦሊዝምን ዝሕግዙ ከም ማግኒዥየም ማንጋኒዝ ኮፐር ፎስፎረስን ናይ ቢ ቫይታሚናትን ብበዝሒ የቅርብ እዞም ንጥረ ነገራት እዚኦም ብፍላይ ንጡፍ ምንቅስቃስ ንዝገብሩ ሆም እውን ዕድሚኦም ንዝደፍኡ ዓበይቲ ብቕዓት ኣካል ንምሕላው ፍቱን እዮም ታሽዓይ ንምክልኻል ሕማም የጠናኽር መዓልታዊ ንገጥሞም ናይ ባክቴርያን ቫይረስን መጥቃዕትታት ንምክልኻል ዓቕሚ ምክልኻል ሕማም ሰብነትና ሓያል ክኸውን ኣለዎ ኣብ ባሎንጓ ዝርከቡ መዓድናትን ፅረ ኦክሲዳንትን ዋዮታት ምክልኻል ሕማም ወይ ድማ ዋይት ብለድ ሴልስ ንጡፋትን ድልዋትን ከም ዝኾኑ ይገብር ብግቡእ ዝተመገበ ስርዓተ ምክልኻል ሕማም ድማ ኢንፌክሽናትን መዓልታዊ ናይ ሰብነትና ወጥርታትን ብዝሓሸ መንገዲ ናይ ምክልኻል ዓቕሚ ይህልዎ 10 ወጥሪ ዋዮታትን ቁስለትን የጉድል እርጋን ዘቀላጥፉን ዝተፈላለዩ ስሉጥ ሕማማትን ምኽንያት ንዝኾኑ ፍሪ ራዲካልስ ንምክልኻል ባሎንጓ ፍጹም መሳርሒ እዩ ኣብ ውሽጡ ዝሓዞም ፓሊፎንን ዝበሃሉ ፅረ ኦክሲዳንት ውህደታትን ንጉዳት ዋይታትን የጉድሉ እዮም ኣብ ሰብነትና ዝፍጠሩ መጠነኛ ቁስለት ወይ ድማ ኢንፌክሽን ይቋፀሩ እዚ ድማ ጥዑይን ሕጉስን እርጋን ንክህልወና ዓብይ ደገፍ ይገብር 11 ንጥንካረ ኣካል ይድግፍ ጨዋዳታትና ብትኽክል ክጭበጡን ክዝርጉሕን ከምኡውን ኦክሲጅን ኣብ ሰብነትና ብፅቡቅ ኩነታት ክሰርሕ ናይ ኣይረን ናይ ብረትን ማግኒዝየምን ግደ ልዑል እዩ ባሎንጓ ድማ ነዞም መዓድናት እዚኦም ምስ ልዑል ፕሮቲን ኣዋሂዱ ሒዝዎም ኣሎ እዚ ድማ ድኻም ሰብነት ንምእላይ ኣካላዊ ምንቅስቃስ ንዝገብሩ ወይ ካብ ሕማም ድሕሪ ምሕዋዮም ብቁልጡፍ ክጥዕዩ ንዝደልዩ ሰባት ተመራፂ ገይርዎ ኣሎ 12 ነዊሕ እዋን ጥዕና ሜታቦሊዝም ይሕግዝ ከም ባሎንጓ ዝበሉ ጥራምረታት ብቐጻለ ምምጋብ ምስ ምዝባዕ ሜታቦሊዝም ዝተኣሰሩ ከም ኣብ ከባቢ ከብዲ ስብሒ ምእካብ ፀቕጢ ደምን ተፀዋዋርነት ኢንሱሊን ዝበሉ ፀገማት ዘለና ተቓላዕነት የግድሎ ኣብ ውሽጢ ዘሎ ዝተዋሃለሉ ናይ ተፈጥራዊ ንጥረ ነገራት ንሓፈሻዊ ኬሚካላዊ ሚዛን ሰብነት ዓብይ ደገፍ ይህብ ባሎንጓና ንምጋብን ንምድላውን ዝበለፁ መንገድታት ወይ ድማ ሓፀርቲ ቲፕስ ንርአ ባሎንጓ ክንምገብ ከለና ዝለዓለ ጥቕሚ ንምርካብን ፀገም ምሕቃቅ ምግቢ ንኸይፈጥረናን ኣብ ኣደላልውኡ ጥንቃቐ ክንገብር ኣለና ቀዳማይ ዘብዚብካ ምጽናሕ ነቲ ዝደረቐ ባሎንጓ ቅድሚ ምስራሕና ንነዊሕ ሰዓታት እንተኽኢልና ድማ ንሓደ ለይቲ ዘብዚብካ ምጽናሕ ኣብ ውሽጡ ዘለዎ ጋዝ ዝፈጥሩን ንጥረ ነገራት ከይምጠጥ ዝዓግቱን ተፈጥሮኣዊ ምክልኻላት ንምእላይ ይሕግዙ ካልኣይ ብግቡእ ምብሳል ባሎንጓ ብቐሊል ንኽሓቅቕ ብግቡእ ክበስል ኣለዎ ሳልሳይ ምሕዋስ ባሎንጓ ምስ ዝተፈላለዩ ኣሕምልቲ ከምኡውን ከም ዘይቲ ኣውሊዕ ምስ ዝበሉ ጥዑያት ቅብኣታት ኣዋሂድካ ብመጠኑ ምምጋብ ካብቲ ምግቢ ዝርከብ ጥቕሚ ዕፅፊ ይገብሮ ኣዝዩ ኣገዳሲ መተሓሳሰብ ኣብዚ ጥቕሙ ክሳብ ክንድዚ ዝበዝሐ እኳ እንተኾነ ኩሉ ሰብ ባሎንጓ ክምገብ ኣይኽእልን እዩ ናይ G6PD ኢንዛይም ሕፅረት ብሕክምናዊ ኣፀዋውዓ ፋቪዝም ዝበሃል ጥዕናዊ ፀገም ዘለዎም ሰባት ካብ ባሎንጓ ፈፂሞም ክርሕቁ ኣለዎም እዚ ፀገም እዚ ዘለዎም ሰባት ባሎንጓ ክምገቡ ከለዉ ዋዮታት ደሞም ክፈርስን ከቢድ ናይ ጥዕና ምዝባዕ ከጋጥሞም ይኽእል እዩ ስለዚ ብዛዕባ ኩነታት ጥዕናኹም ርግፀኛታት እንተዘይኮንኩም ኩሉ ግዜ ንሰብ ሞያ ጥዕና ምምኻር ኣይትረስዑ ባሎንጓ ሱቅ ኢሉ ንግዚኡ መፂኡ ዝጠፍእ ናይ ጥዕና ወረ ወይ ድማ ትሬንድ ኣይኮነን የግዳስ ኣቦታትና ንዘመናት ዝጥቀሙሉ ደም ሓንጎልን ልብን ብፀጥታን ብቐፃልን ዝምገቡ ብንጥረ ነገር ዝሃብተመን ዘደንቕ ምግቢ እዩ ብግቡእ ተዳልዩ ብመጠኑ ምስ ዝብላዕ ድማ ንሰብነትና ካብ ምህናፅ ሓሊፉ ዘላቕ ሓይሊ ይህብ ክንዝክሮ ዘለና ነገር ድማ ናይ ሓቂ ጥዕና ዝርከብ ናይዞም ጥንታውያን ምግብታት ሓይልን ተፈጥሮኣዊ ውደረትን ኣፀቢቕካ ብምፍላጥን ብምኽባርን እዩ ብሓፈሻ ባሎንጓ ንልብና ሓንጎልናን ደምናን ዝምግብ ዕድሜና ንምንዋሕ ድማ ዓብይ ተራ ዘለዎ ዘደንቕ ተፈጥሮኣዊ ፀጋ እዩ እዚ ትሑት ዋጋ ዘለዎ ግናኸ ብንጥረ ነገራቱ ዝሃብተመ ምግቢ ብጥንቃቐ
ምስ ዝዳሎን ብመጠኑ ምዝውሰድን ንጥዕናና ወሳኒ ደገፍ ይህብ እንተኾነ ግን ነቲ ዘለዎ ተፈጥራዊ ደረት ብፍላይ ፋቪዝም ንዘለዎም ሰባት ብምስትውዓልን ምሰብ ሞያ ብምምኻርን ክንጥቀመሉ ይግባእ። ጥዕና ካብ ኩሉ ዝኸበር ሃብቲ እዩ እሞ ብጥበብን ብፍልጠትን ንሓልዎ።